Bienvenue, troisième préparatoire. Maintenant, j'explique unité 1, le grammaire les pronoms personnels. Alors, les pronoms personnels, il y a deux pronoms personnels. Pronoms personnels pour sujet et les pronoms personnels pour complément. Les pronoms personnels pour sujet et les pronoms personnels pour complément. Les pronoms personnels pour sujet, ils s'appellent je, tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Alors les pronoms personnels pour complément se divisent à deux parties. Complément se divise à complément direct et le complément indirect. Complément direct et complément indirect. Complément direct avec préposition, ce n'est pas préposition, complément indirect avec préposition. En arabe بنتكلم عن الضمائر الشخصية pour sujet يعني للفاعل اللي هم الجو tu il elle دول احنا عارفينهم وعارفين معناهم. انما البرونون بيرسونيل بور كومبليمون الضمائر الشخصية بتاعة الكومبليمون يعني الضمائر الشخصية لا اقدر ابدلها بالكومبليمون يعني اقدر او انا رب العربي زي ما بنشوف في النحو بنقول بتحل محل الكومبليمون. الضمائر دي اقدر اجيبها بدل الكومبليمون يعني اقدر اشيل الكومبليمون واجيب الضمائر دي بدلها. il s'appelle les pronoms personnels بنسميها الضمائر الشخصية pour complément يعني للكومبليمون يعني بتيجي بدل الكومبليمون. وطبعا عرفنا ان في كومبليمون ديريكت il n'y a pas préposition موجود فيه مش موجود فيه حرف جر وفي كومبليمون indirect avec préposition بيبقى موجود في الكومبليمون ده حرف جر. نشوف الكومبليمون objet direct نشوف المفعول او تكملة الجملة اللي في الاخر الديريكت اللي ما فيهاش حرف جر ونشوف البرونون بيرسونيل بتاعتها. Premièrement, les pronoms personnels d'objet direct, le, la et l'apostrophe les. Le, la et l'apostrophe les. On utilise au complément objet direct quand le nom précédé d'un article est défini, d'un adjectif démonstratif ou d'adjectif possessif. يعني احنا بنستخدم اللو واللا والإلا أبوستروف واللي لما بشوف الكومبليمون قبله أداة معرفة أداة نكرة صفة إشارة أو صفة ملكية أي حاجة غير البريبوزيسيون حرف الجر j'utilise le la et l'apostrophe les. J'utilise le la et l'apostrophe les. Par exemple, le pour masculin singulier. Quand le complément masculin singulier لما بيكون الكومبليمون الكلمة بتاعت الكومبليمون masculin singulier مفرد مذكر j'utilise pronom personnel le بستخدم الضمير الشخصي le. Par exemple, tu vas mettre ce t-shirt. Tu vas mettre ce t-shirt. طيب هنا في الريبونس انا مش عايز اكرر كلمة تيشيرت تاني يعني هوريكم الكلمة او هننطق الكلمة بالعربي عشان نبقى فاهمين البرونون بيرسونيل ده بيبقى معناه ايه. Tu vas mettre ce t-shirt. Oui, je vais le t-shirt. مبدئيا احنا عارفين وقلنا في الكلاس ان البلاس او المكان بتاع البرونون بيرسونيل بيبقى ديفون لو فيرب قبل الفعل قبل الفيرب الموجود في الفراز. طيب وهنعرف دلوقتي هنتكلم عن البلاس بتاع الفيرب اللو واللا والال ابوستروف واللي. Cette phrase tu vas mettre ce t-shirt الريبونس بقول oui je vais طبعا دو فيرب لما بيكون في دو فيرب في الفراز بيكون البرونون بيرسونيل entre les deux verbes بين الفيربين بين الاثنين. الكلام ده لما بيكون في واحد
فيه conjugation، في واحد sans conjugation، في واحد متصرف وواحد مش متصرف. طيب là par exemple tu vas mettre cette robe، tu vas mettre cette robe، tu vas mettre cette robe. الريبونس بتاعتها هتكون oui je vais la mettre. طيب بيقول لي انت سوف ترتدي الفستان، انت سوف ترتدي الفستان. الريبونس بتقول وي انا سوف ارتديه. الهي اللي في الاخر زي ما بنقول في العربي ضمير ظاهر بيعود بيعود على كلمه معينه، او ضمير مستتر والكلام ده كله في العربي. لا احنا عندنا في الفرنش بنقول برونو بيرسونيل ضمير شخصي بدل الكومبليمو. يعني انا شلت كلمه سيت روب وبقول وي je vais la mettre، oui je vais la mettre. L'apostrophe pour masculin ou féminin devant le verbe commence par les lettres voyelles. les lettres voyelles يعني بيجي لما بشوف الكومبليمون كلمة بتبدأ بحرف من الحروف الفويل. Par exemple il écoute ta chanson، il écoute ta chanson. لما يكون جايب لي سؤال زي ده بيقول لي il écoute ta chanson، انت بتسمع اغنيتك، فهرد اقول وي il وجبت ال ابوستروف ديفون لو فيرب قبل الفيرب وكتبت كلمه écoute. طب يا مسيو اكمل الكومبليمون؟ نو، ما ينفعش اكمل الكومبليمون، ما ينفعش اكمل الكومبليمون. خلاص كده. اللي بور بلوريال ونشوف الفراز بتاعتها tu aimes tes amis، tu aimes tes amis يعني انت بتحب اصدقائك. طبعا هنا مفيش في الكومبليمون حرف جر، يبقى يا مسيو هشوف الكلمه طالما الكلمه بلوريال جمع جو utilise لي بتاعت البلوريال اهو. عندنا وي جو لي زم، وي جو لي زم. تري بيان. يبقى اللو واللا والال ابوستروف واللي هما les pronoms personnels pour complément d'objet direct. ونكمل بقية البرونون personnels في الليسون الجاي. Au revoir. Troisième année préparatoire.